سلام كمي صنحو كبرات تختتلت نلوم عربة 24 مازيا 2026 زتدالو حدش زيناتات حيزلكم قريب اللهو مكتتالكم يعدم فلما كندبتاتو أمريكا قبل علو ودب عصب تقدى سنة كم زرقيت كم استقلت من قد أير كويت براتات يجمر كم زرلا كم استحبران برزنت أمريكا دونالد ترامب ناب إيران نيكولار كتوكوش تخاتو بهاي المستحاتتا لما نقوز هابو ملس زملكاتن بزعبا وق إيران زلو حدشت معبالتاتن زبلهم كالين زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سابسكرايب بمقبار كسامو داتا تكاتلونا بخبرنا عدماكم برزنت أمريكا دونالد ترامب حلفتي سوق كم زلو تقاليسو أمانغو أمريكان إيران أستاد كلتا أوار حسترعي نعلم صلو كونتات أبتا أفافا هواهو بس يحلو أبزلو لغزي إيران ترايزي كونت أمريكاون بتكونتات تسألي خمزلا يحبر الله أب أمريكا سب سلطانات نتناي ترامب سقومتا مقوام تسأميدام كم زلو سب ساباز حبرو زلو خوينام أب استفرالي صفحتا زلو سب سلطانات زهبو زلو مجلستات مرأي أو مخانوون ينقار اتم سب سلطانات مسمرح أمريكا ترامبون أب قجت كأتو مسنو حمز حبر كخونن كارلو برزان ترامب نمنيسر حيل بحر أمريكا جون فيلان كاب سرحو كم سوغوغوز غالسا بسنك أم سرح مركب استفترة زي مكداو مخانوون تحبيرو الله صحافة حيل بحر أمريكا جون فيلان كم محدار ترامب كم استقالي بنتاغون زفلت أخوينو تنكنا يتعزاز بلكا كقلس وكوانت زي تدليه يتعزاز كم مجمار كوينات إيرانات حيزو أب تقام مسنحو عمل كيتو الله كم محدار دونالد ترامب كاب استقاليو حلفت بمزنت أب كلميت كم سرع زدكاسة تبعال مزب غزبت كاب سرحو كم زلقاسان مكتل صحافة حيل بحر هونغ أب تبوتا خقلقل مخانو وني نقار أمريكا أب إيران زوسدو تسقمت حدا كاب زعابي جيكاتات مخانو زأمنو بركز زبالو سمز كم زلوا تقلت اتهاجر ناي ترامب سقمتن ودكات أمريكا زكالات كم زخانة كقلت أنيحو إيو إذا خمزي لنكولو كوينات إيران لعلي 30 مليون هزب نابد خدنات يدافعني أتون كم زلو يوني دي بي قاليسو بسنكتو كوينات أبنا دادن دخوعن زقات أمام الزنبع أبزغ تصلو أوارح لعلي 30 مليون سوات نابد خدنات كدافع كم زخال حلاف لمعات هبرات هاقرات ألكساندر دوكور حبيرو كم زلو وني نقار حلاف بروغرام لمعات هبرات هاقرات نماكز زينا رويترز أبزهابو مقلسي ولا ونتو كوينات صباح دون تزبل سعبينات نايتو كوينات بحجي كما يتسمى مخانو بمقلاس اتا أسكا في سعبينات لعلي 30 مليون سبات نابد خنات كشيمو مخانو هاتنكيغو الله دحر حيدة أوارح وحسنات مقبعة بحطو كخور مخانو زحبرت مقلسي أبز قربا أوانا ترأي زي فلت ناي مقب حسرات كاقات مخانوان حابيرو الله ناي حيدة سومونات كوينات أمريكان إيران أسرتات عامتات زخيد كالولاو كفتر مخانو زناقرت ناي حبرات هاقرات مقلسي درو أب جمجا هاقرا أوتو تحت وسيطات كمزقب جميرو خمزرلوون أنا سيرو الله إذا خمزي لنكولا حلاف حبرات هاقرات أنتونيو غوتيريز باتستعاصو مسابو حرموز دوخ اسعانا مراخب وحسم حلافة نخرخبا زحاتو تحتو زاقيت أونتو ملس كم زي رخباون يقلس الله لوخ إيران أب حبرات هاقرات أمير سعيد أربانا نما كان زينا فرانس 24 أبزهابو حابريتا إيران ناي حبرات هاقرات مركب كم زي تعاصو بمحبار اتو الدبد منقس إيران بواقع محتات تراي كم زرليون حبيرو إذا خمزي لنكولو برزنت أمريكا دونالد ترامب أمريكا مسليبانوس بمخان كاب هيزبولا نمكل خالك كتحجز يا كفل لو منقوه مقلس إيهيبو برزنت أمريكا دونالد ترامب أمانغو سران ليبانوسن سامع مقراس توكس كم استفزأما لو منقوه زقلس أخوينو دونالد ترامب أبزهابو مقلسي إتا مكتل برزدان جيدي فانسن صحف قدات وصاي مارك روبيو زترخبر لأخيبا عزي صبوك كم زنبرا قليسو أمريكا ليبانوس كاب هيزبولا رئسان ختكالاخل نمحقاز مساك السارحة كبل صحيفو أبز تاريخا وآخيبا تساتاف مخانو عبا كبرو كم سمو عزقلس ترامب نقدام سر إسرائيل بنجامين نتانياهو نبرزدان ليبانوس جوزيف آون أبز مصنخ انقدام بهانك أوتا كم صباف ليتو اتوم لعلو التزاتيتناي نفس وكف هاجر أبيت صحفة أوفال مستراب فانيس روبين بحبار كوينة مبزهابو قال نتو علم كراستوس بمنوحو زلوا مسكانا قليصام أمباسادر ليبانوس أب أمريكا نادا حامد معويد أمباسادر إسرائيل أب أمريكا إيكي إلايتر أمباسادر أمريكا أب ليبانوس ميشيل إيسا كم أون أمباسادر أمريكا بإسرائيل مايكل هاكابي نفس وكفهم نترامب أب تزاتن استسعوتو ترى نيدوم علو إذا خمزي لنكولو أمباسادر إسرائيل بحبرات هاقرات أتتحدث زولو وعلم كراستوس أمانغو إسرائيل نتبي إيران زدقا في زبولا زولو قجت مولو بمولو دوكا بلو كم زخال
እርግጸኛ ከም ዘይኮነ ገሊጹ ንሱ ምቁራጽ ተኩሲ ሊባኖስ 100% ውሑስ ኣይኮነን ኢሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕረዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ኒኩለራዊ ኣጽዋር ከም ዘይጥቀም ገሊጹ ኣሜሪካ ኣብ ነበር ኩነታት ወተሃደራዊ ዕላማ ስለ ዝበጽሐት አንጻር ኢራን ኒኩለራዊ ኣጽዋር ኣይንጥቀምን ኢሉ ፕረዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብጽዕቱ ኒኩለራዊ ኣጽዋር ክትጥቀም ዲኻ ኢሎም ምስ ሓተትዎ ንምንታይ ክደልህ ከምኡ'ውን ነዚ ሕቶ ዕሽነት ክብል እየ ዝገልጾ ኢሉ ኒኩለራዊ ኣጽዋር ብዝኾነ ሰብ ክጥቀመሉ ፈጺሙ ክፍቀድ የብሉን ኢሉ መንገዲ ኣየር ኩዌት በረራታት ይጅምር ከም ዘሎ ተገሊጹ መንገዲ ኣየራት ኩዌት ካብ ሰንበት ጀሚሩ በረራታት ክጅምሩ ምዃኖም ተገሊጹ መንግስቲ ኩዌት ክልተ መንገዲ ኣየራት እታ ሃገር መንገዲ ኣየር ኩዌትን መንገዲ ኣየር ጃዚራን ካብ ሰንበት ጀሚሩ በረራታት ከም ዝጅምሩ ከፍልጥ እንከሎ ኩናት ኢራን በተዛማደ ምህዳኡ ናብቲ ስጉምቲ ከም ዘእተወ እውን ገሊጹሎ በዓል መስ ሲቪል አቪዬሽን ኩዌት ካብ 28 ለካቲት ጀሚሩ እቲ መንገዲ ኣየር ንህጹጽ እዋናት ኣብ ግምት ብምእታው ተቋሪጹ ምጽንሑ ክሕበር እንከሎ ኣብዚ ግዜ በረራታት ክጅምር ምውሳኑ እውን ይግለጽ ኣሜሪካ ኣብ ወደብ ዓሰብ ተገዳስነት ተርኢ ከም ዘላ ተገሊጹ ኣሜሪካ ኣብ ወደብ ዓሰብ ግዳሰ ሕዲራ ከም ዘላ ምንጭታት ይገልጹ ናይ ኢራን ኩናት ኣብ ግምት ብምእታው ናይ ቀይሕ ባሕሪ ኣገዳስነት ልዑል ክኸውን ከም ዝኽእል ኣብ ግምት ዘእተወ ናይ ኣሜሪካ ኣተኩሮ ኣብ ገምገም ቀይሕ ባሕሪ ኤርትራ ዓብዪ ከም ዘሎ እውን ይንገር ኣሎ ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዝጸንሐ እገዳ ምልዓልን ምፍካስን ትሰርሕ ከም ዘላን ናይ ቀንዲ ምኽንያት ከዓ ምስ ኤርትራ ዝፍጠር ዘሎ ስምምዕ ምዃኑ ምንጭታት ይገልጹ እቲ ናይ ኣሜሪካ ምንቅስቓስ ኣብ መንጎ ኤርትራን ኢራንን ክምዕብል ጸንሐ ዲፕሎማሲ ክኸውን ከም ዝኽእል ድሕረ ምግምጋሙ ዝውሰድ ምዃኑ ዝጠቕሱ ናይ ቀርኒ ኣፍሪካ ጸብጻባት ኤርትራ ኣብ ታሪኻ ምስ ናይ ኢራንን ሑትን ወገናት ርክብ ከም ጸንሓን ነቲ ኣስጋእቲ እኹል ኣብ ምቕያር ናይ ኣሜሪካ ናይ ፖሊሲ ለውጢ ኣድላይ ምዃኑ እውን እቲ ጸብጻብ ይነግር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኤርትራ ኣብ እዋን ትራምፕ ትረኽቦ ዘላ ዕድል ዲፕሎማሲ ምስ ኣሜሪካ ዳግማይ ክትከስሮ ከም ዘይግባእ ናይ ኤርትራ ወገናት ዝጠቕሱ ዘለዉ ኮይኖም ኣብ እዋን ጆርጅ ደብልዩ ቡሽ እውን ተመሳሳሊ ዕድል ሕሊፋ ምንባራ ይሕብሩ ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንድ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ናሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ በርበረ ሽሮ ቡን ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ ሮኮበት ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሰ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምቦታትን ብኣካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቁጽሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ ሓበሻ ስቶር ከተማ ኣንትወርፐን ኦፍራንስ 35 በልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንስ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይት ናሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቴሌፎን ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ ካብ ዓዲ ዝመጸ ጽሩይ ጣፍ በርበረ ሽሮ ቡን ቆሎን ካልእን ከምኡውን ብጽባቕን ድልዳልኡን መዋዳድርቲ ዘይብሉ መጎጎ ሮኮበት ፈናጅልን ጀበናታትን ብተወሳኹን ናይ ክልቲኡ ጾታ ናይ ሓበሻ ክዳውንቲ ማእሰ ዝጥራይ ንናይ ሓበሻ ቆርበትን ጸጉርን ዝኸውን ናይ ቆርበት ኮስሜቲክስን ከምኡውን ናይ ጸጉሪ ቅብኣታትን ሻምቦታትን ብኣካል ኣብ ድኳንና ብምምጻእ ወይ እውን ብመገዲ ዌብሳይትና ሓበሻ ስቶር.ቢኢ ከምኡውን ብቁጽሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ብምድዋል ኩሉ ዓይነት ናይ ሓበሻ ንብረት ክትእዙዝና ትኽእሉ ሓበሻ ስቶር ከተማ ኣንትወርፐን ኦፍራንስ 35 በልጅዮም ቁጥሪ ቴሌፎን ፕላስ 32 46 58 51 62 ኣብ ከተማ ኣንትወርፐን ኦፍራንስ 35 ዝርከብ ናይ ሓበሻ ድኳን ሓበሻ ስቶር ከምቲ ልሙድ ብኣካል ብምምጻእ ወይ እውን
بمجد ويب سايتنا حبشة store.be كمون بتليفون بمدوال كل عينتنا حبشة نبرت كتوزنا تقولوا كاب عد زمت طريطاف بربرة شرو بون قولن كالن كمون بتصباقون دلدالون موادر تزي بلو موغوغو ركبت فناجلين جبناتاتن بتوسخون ناي كلتيو صوتا ناي حبشة غداونتي ما اسز تراي نناي حبشة قربتن صغرن زخون ناي قربت كوسمتيكسن كمون ناي صغر قبعاتاتن شامبوتاتن بأكل أبدوكانا بممتع ويون بمجد ويب سايتنا habishastor.be كمون بغطر تليفون بلاس 32 46 58 51 60 كلتا بمدوال كل عينتنا حبشة نبرد كتأزوزنا تقولوا حبشة ستور كتما أنتوربن أو فرانس 35 بلجيوم قطر تليفون بلاس 32 46 58 51 60 كلتا